8، 9 صفر چوٹی دی نیلم ہوسی، 12 صفر ماہ رمضان وچ حاجی ناصر بزرگ سمیت مولوی نامور ذاکر ذکر کریسن، 3 ربیع الاول آستان دے اتے، 4 ربیع الاول بارگاہ معصومیہ، 5، 6 ربیع الاول بلاک 31، 42 درمیان سڑک تے مجلس ہوسی ݙو روزہ یا پہلی رات۔ وسیم عباس بلوچ لانے والے، منتظر مہدی، رضوان حیدر قیامت، عون صابر، اعجاز حسین جھنگوی، شفقت اللہ شفقت، سید مرتضیٰ عاشق لوٹیال پڑھسن۔ ݙوجھی رات ذاکر سید محمد حسین شاہ صاحب بنگلہ یاسمین، نعید آباد جاگ مالک عمران آزاد جھنڈیر پڑھسن۔ ہݨ تہاݙے سامݨے مخدوم بابا سید فرحت عباس شاہ صاحب نقوی ذکر کرن پئن۔ انہیں فوراً بعد مہمان ذاکر مصور غم غلام عباس خان بلوچ، اوندے بعد فخر عباس بلوچ، صفدر حسین نوتکی، غلام عباس کندانی، آخر دے وچ سید عون صابر میاں لالے پہنچے ٻیٹھے ہن۔ ذکر کریسن، دعا منگیسن۔ بابا سید فرحت عباس نے۔ اے رب جہاں، پنجتن پاک کا صدقہ، اس قوم کا دامن غم شبیر سے بھر دے۔ بچوں کو عطا کر علی اصغر کا تبسم، بوڑھوں کو حبیب ابن مظاہر کی نظر دے۔ کمسن کو ملے بلبلۂ عون و محمد، ہر ایک جواں کو علی اکبر کا جگر دے۔ ماؤں کو سکھا ثانی زہرا کا سلیقہ، بہنوں کو سکینہ کی دعاؤں کا اثر دے۔ یا رب تجھے زینب کی اسیری کی قسم ہے، بے جرم اسیروں کو رہائی کی خبر دے۔ جو چادر زینب کی عزادار ہیں مولا، محفوظ رہیں ایسی خواتین کے پردے۔ غم کوئی نہ دے ہم کو غم شبیر، شبیر کا غم بانٹ رہا ہے تو ادھر دے۔ کب تک رہوں دنیا میں یتیموں کی طرح میں، وارث میرا پردے میں ہے ظاہر اسے کر دے۔ ہو پرچم عباس کا سایہ میرے سر پر، محسن کی دعا ہے اسے بھرپور اثر دے۔ خاندان زہرا پر بلند تر صلوات۔ صلوات اچے دل نال پڑھو۔ چند منٹ پڑھداں، میرے بعد میرے واجب الاحترام سکے بھائی غلام عباس بلوچ صاحب تہاکوں فضائل سݨیسن، مصائب سݨیسن۔ میں تاں ہک بانی دی حیثیت تے اٹھیاں، بعد میں آقا دو اگر فرشت ونڄے تے میں غریب دا ناں ضرور ہووے۔ پھر بھی صلوات اچے دل نال پڑھو۔ نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری۔ خاندان زہرا پر بلند تر صلوات۔ بابا جا تے رستہ چھوڑ ݙیو، اڳوں تریمتیں ٻیٹھن، جا ٻہہ ونڄو۔ ہک پروں تریمتیں ٻیٹھن، ہک اتھاؤں رستے بݨائی کھڑے پئے۔ قرآن دا ناں منو کہ مجلس دا ماحول ہی بݨایا کرو۔ صلوات اچے دل نال پڑھو بابا۔ اے علم و آگہی کا سمندر علی کا نام۔ اے علم و آگہی کا سمندر علی کا نام، فرط ادب سے میرے فرشتے بھی جھک گئے۔ میں نے جو لیا قبر کے اندر علی کا نام۔ مل کے نعرہ حیدری۔ چھیڑو نہ مجھے اے میرے دلدار ملنگو، جو کچھ بھی لینا ہے ماحول سے لے لو۔ اس وقت تو بیٹھا ہوں نبیوں کے مسائل میں مصروف، جنت کی طلب ہے تو بہلول سے لے لو۔ مل کے نعرہ حیدری۔ ملنگوں کی نگاہوں میں عجب مستی نظر آئی، بلندی آسمانوں کی اسے پستی نظر آئی۔ کبھی بہلول نے بیچی ہے اور کبھی حر نے خریدی ہے۔ خداوندا تیری جنت بڑی سستی نظر آئی۔ مل کے نعرہ حیدری۔ علی، توں ہی جیویں بابا۔ بس بھائی، فضائل اتنا کافی، کیونکہ میرے بعد پڑھنے والے حضرات کو میں تو صرف حاضری لواوݨ واسطے اٹھیا۔ بس صرف ݙو دے ݙو بین، او قیدی تے سݨویندا۔ جیڑھا بغداد دا قیدی ہے، نام موسیٰ کاظم اس، رضا دا بابا ہے۔ نانے دی مزار تے ٻہہ کے قرآن دی ٻیٹھا کریندا ہے تلاوت۔ جا چند مسلمان آئن، آ کے شاہ صاحب او زیور پوائے نے جیڑھے قیدیاں واسطے مخصوص ہوندے۔ سید نے قرآن کوں بند کر کے نانے دی مزار توں ݙیکھ کے آہدے، نانا گواہ راہویں، تیݙی امت میکوں زیور پوا چھوڑیے۔ شریفو، میرے آقا کوں ڳلی وچوں آ گزارے نے جتھوں غریب دا گھر ہا۔ سید ݙیکھ کے آہدے، میں روندیاں دروازے تے چھوڑی وینداں، میں ݙٹھی ونڄاں، ݙیکھاں انہاں دی کیڑھی حالت ہے۔ شاہ صاحب، انہاں ہک وی نہیں منی۔ ایں غریب دے گھر دے نال مسلمان نہیں، غیر مسلم ہے، دوڑ کے آئے ہے، ݙیکھ کے آہدے، ایندیاں ہتھکڑیاں لہاؤ، ایندے طوق لہاؤ، جے تک اے نہ آسی، میں تہاݙا قیدی رہساں۔ شریف، انہاں ہک وی نہیں منی۔ اے غریب گھر وچ آئے، جا بڑی قم والی سیݨ ݙیکھ کے آہدی ہے، ہیں بابا، وت کن تیار ہیں؟ سید آہدے، تبلیغ تے۔ ہیں بابا، جیڑھا تبلیغ تے ونڄے، اوندی ایہا حالت ہوندی ہے؟ سید آہدے، امتی واسطے مد ہے۔ سید جݙاں تبلیغ پوری کرے، شریفو، میرے آقا کوں اوں زندان اچ آ کھڑائے نے، جتھاں نہ غریب سم سڳدا ہا، نہ ٻہہ سڳدا ہا۔ میرے آقا رضا دا بابا کھڑ کے 14 سال قید گزاری ہے۔ انہاں ہک فاحشہ جھئیں عورت ڳولی ہے۔ ݙیکھ کے آہدے نی، سامݨے قید خانے وچ لڳی ونڄ۔ توبہ نعوذ باللہ ہک قیدی ہے، اوندے اتے ونڄ کے الزام لا، اے عورت تئی ہے، ایکوں قیدی نظر نہیں آیا، ہک چٹی جھئی چادر نظر آئی ہے۔ ݙیکھ کے آہدی ہے، میݙے نال مذاق کریندے ہو؟ اتھاں قیدی تاں کوئی نہیں، ہک چٹی جھئی چادر پئی ہے۔ اے ݙیکھ کے آہدن، اوں چٹی جھئی چادر دے تلے او قیدی ستا ہویا ہے، جیندا ماس قید کھا ڳئی ہے، ہݙیاں دا پنجرا باقی بچ ڳیا ہے۔ شریفو، میرا آقا جݙاں ایں عورت کوں آندا ݙٹھا ہے، سید ݙیکھ کے آہدے، اڄ ڄاݨ سنڄاݨ کے آ ونڄ مائی، میݙے قتل دے وچ ہتھ پا نہیں، جیڑھا اٹھی کے ول ٻہہ نہیں سڳدا، الزام اوہی تے لا نہیں۔ سید آہدے، جیڑھی فدک کولوں محروم ولی، اڄ اوندے وال کھلا نہیں۔ رب تیکوں جنت فردوس ݙیسی، میݙے چھوٹے ٻال روا نہیں۔ بس بھئی، آخری بین تے دعا۔ جیڑھا میرا آقا ݙٹھا اس، دروغے کوں ݙیکھ کے آہدے، میݙے ادھی رات دے ویلے دروازہ کھولیں، میݙے زنجیر لہاویں۔ دروغہ آہدے، کن ونڄݨائی؟ سید آہدے، گھر۔ دروغہ آہدے، تیݙا گھر ہی ہا؟ سید آہدے، ہا نہیں، میݙا تاں او گھر ہے جتھاں نبی آ کے رک ویندن۔ شریفو، دروغہ روایت کریندے، میں ݙٹھا ہے ادھی رات دے ویلے زنجیر ترٹ کے زمین تے ہوئن۔ پڳ امامت میرے آقا نے سر تے رکھی ہے۔ راز امامت دے نال سید گھر وچ آئے۔ ستیاں دھیاں دے سراندو آ کھڑا ہے۔ جھکدا جھکدا میݙا امام جھک ڳیا ہے۔ تے رضا دی ماں دی اکھ کھل ڳئی ہے۔ ݙیکھ کے آہدی، ایجھے ویلے کون ہے؟ تیکوں پتہ نہیں ہے موسیٰ کاظم دا گھر ہے؟ تیکوں پتہ نہیں ہے بتول دا ویڑھا ہے؟ سید آہدا ہے، اچا نہ ٻول، میں ݙسݨ آیاں، کل میݙی قید چھٹ ونڄݨی ہے۔ بی بی آہدی ہے، چوکھے جوڑے آنا، چوکھے عمامے آنا۔ سید آہدے، نہ جوڑیاں دی ضرورت ہے، نہ عمامیاں دی ضرورت ہے۔ اگر پھر سڳیں تاں رضا کوں ہک کفن ݙے چھوڑیں۔ بی بی آہدی ہے، کفن کیا کرݨا ای؟ سید آہدا ہے، کل کہیں بے وطن مرݨا ہے، میں اوکوں کفن ݙیوݨا ہے۔ شریفو، ایہا آواز کئیں سݨی ہے؟ میݙے اٹھویں امام نے۔ دوڑ کے آئے ہے، بابے دے قدم بوس ہوئے ہے۔ میرے آقا نے تبرکات امامت سنبھال کے ݙتن تے متھا چمیا اس۔ تے چم متھا پتر رضا دا سید، تے وت سر دستار ٻدھائی۔ میݙی پڳ دا وارث جیندا رہیں، ونڄاں میں تیکوں سمجھائی۔ سید آہدا، کل پل بغداد تے پہنچ ونڄیں، میݙی خالق قید چھڑائی۔ انج کوئی نہ آکھے تیݙے پیو دی میت مزدوراں آن چوائی۔ الا لعنۃ اللہ علی القوم الظالمین۔ ہک ݙو دعائیں ہن، سارے مومن دعا کریسو، صدقہ امام موسیٰ کاظم قید دا، 18 سال دی قید دا، چوٹی زرین دے چار معاون، 11واں سال تھی ڳئن، ناحق قید ہن، مذہبی حوالے نال مولا انہاں کوں عطا فرماوے۔ پچھلے ݙینہاں ڈاکٹر ضمیر اختر کراچی والے عالم دین ہن، شیعہ قوم دا سرمایہ ہن، قضا کر ڳئن، مولا درجات ودھاوے۔ بھائی بلال حسین لنگاہ، بھائی سپین خان دے نوجوان بھائی ثقلین کھوسہ، انہاں دے والد غلام اصغر کھوسہ دے مولا درجات ودھاوے۔ انہاں دے علاوہ ٻئے وی جیڑھے مومنین مومنات پچھلے سال ایں مجلس موجود ہن، اڄ قبر امام ستم مولا جملہ مفروض مولا درجات ودھاوے۔ علامہ طالب جڑی مولا درجات ودھاوے۔ ہک اپیل کریساں جیڑھے مومن پچھوں ٻیٹھے، مہمان ذاکر ہن، محرم ذاکر ہن، ݙو ݙو قدم کیا نیاز حسین صلوات پڑھدے ہوئے اڳتے اڳتے آ ونڄو۔ پر ݙو چار ذاکر بچ ڳئے ہن۔ مصور غم سردار غلام عباس بلوچ بکھر والے، ایندے بعد فخر عباس بلوچ بکھر والے، صفدر حسین نوتکی، خان غلام عباس کندانی، آخر دے وچ سید عون صابر میاں والے پہنچے ٻیٹھے ہن۔ او ذکر کریسن، دعا منگویسن، آل محمد دی ذات تے بلند تر صلوات پڑھ۔ دعا برائے وارث حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم كن لوليك الحجة بن